بس ہک ڳل کرݨی ہے، ہکو ہی ویݨ کرݨا ہے، ٻانہے دی حیثیت نال حاضری ہے۔ بس فہرست اچ نام درج ہووے۔ انتہائی ممنون و مشکور ہاں قبلہ محترم دا۔ وقت انہاں دا ہائی، 4 یا 5 منٹ میں اپݨے واسطے منگن۔ خدا انہاں دی زندگی دراز فرماوے۔ رووݨ آلیا، جیڑھا سر چائی ودا ہائی، اس دیاں اکھاں اچوں خون آئی۔ جیڑھا نال سر چوائی ودا ہائی محمد باقر، اس دے ڳل اچوں خون آئی۔ جیندا سر ہائی، اس دیاں کٹیاں ہوئیاں رڳاں اچوں خون آئی۔ ہے کر سڳدا ہیں تاں جینوں سر ملاوݨ پیا ویندا ہائی، اس 4 سال دی سیدزادی دے کناں اچوں خون آئی۔ بھلا ہووے تیرا۔ زندان ہے، بھیݨ دے نال انج ٻیٹھا جیویں نمازی تشہد اچ ٻہندا ہے۔ سر انج کر کے پیو دا بھیݨ آلے پاسے ودھایا تے فرمایا، اکھاں کھول، بابا ملݨ آیا ای۔ آہدی ہے، سجاد، پیو دا سر ݙیوݨ توں پہلے بھیݨ نوں ہک سوال دا جواب ݙے۔ سید آہدا ہے، پچھ میری معصومہ بھیݨ۔ آہدی ہے، سجاد، پچھݨا ایہو ہے، جیڑھے اتھاں مرین، انہوں کتھاں دفنیندے؟ سید آہدا ہے، میری بھیݨ، نانے دی شریعت آہدی ہے، جیڑھا نزدیکی قبرستان ہووے۔ ہتھ ٻدھ کے آہدی ہے، سجاد، اے وی تاں شریعت اجازت ݙیندی ہے جو میت امانت دفن چا کرو۔ سید آہدا ہے، ہاں میری بھیݨ۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، وچ شام دے میݙی ہے وہ میت امانت رکھیا بدویر لکھیں گھن نال ونڄے۔ مرحبا، مرحبا، بھلا ہووے تیرا، خیرات قربان کر ݙیواں۔ آہدی ہے گھن نال ونڄے۔ جݙاں وطن دے پاسے گھن ونڄے پاک۔ بورے والے دے عزادارا، جیڑھا بندہ اڄاں تائیں ہائے نہیں کر سڳیا۔ سجاد آہدا ہے، بھیݨ، تیرا میت جو مدینے لے جاواں، تینوں جنت البقیع میں دادی کول دفناواں۔ آہدی ہے، سجاد، مدینے میں ونڄݨا ہی نہیں۔ سید آہدا ہے، کتھے دفناواں؟ ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، میکوں پیو دی قبر اچ ہائے وا دفن کرے، ہوسی ٻہوں ممنون معصوم اصغر دا رساں۔ لعنت اللہ۔ سامعین محترم، زینت منبر خطیب آل محمد، خطیب ولایت امیر المومنین حضرت امام عالی مرتبہ جناب علامہ سید محسن رضا کاظمی اور فوراً بعد ملک دے معروف نوحہ خوان، بین الاقوامی شہرت یافتہ حضرت امام عالی مرتبہ جناب سید فرحان علی علی وارث آف کراچی نوحہ خوانی کرسن اور بعد میں جناب حسنین رضا بھٹی صاحب۔